بݨ، کیوں جو الف کوں بھاندا میم ہے۔ میݙا محبوب بدر دے مقام تے، لمبا واقعہ میں نے تھوڑا پڑھتا۔ حضور جیلے جنگ فتح تھئی نا، حضور ایویں کافراں تے مشرکین دیاں لاشاں کوں گھلوا کے ٹوئے وچ سٹے۔ حضور ایہو کجھ آکھے، یار میں تاں تہاکوں اللہ دا پیغام پچیندا ریہاں، میں تاں ݙسیندا ریہاں جو بچ ونڄو دوزخ کولوں، نیوے بچے، ولا اپݨا انتقام، اپݨا سزا چاتی وے۔ ایویں حضور آہدے کھڑن تے میݙے مٹھے نبی ایویں حضرت عمر سئیں دی ٻانہہ پکڑی ہے۔ فرمائے نے، حضور اے مر ڳئے، اے تاں ختم ہن، کافر ہن، مشرک ہن۔ میݙے مٹھے نبی فرمائے، عمر پاکا، تیں کول میݙی ڳالھ زیادہ سݨدے پئن۔ کیا بات ہے۔ مشرک سݨ سڳدے، کافر سݨ سڳدے، نبی دا غلام نہیں سݨ سڳدا۔ کیا بات ہے استاد جی، کیا بات ہے جی۔ کیا بات ہے۔ قبر تے ونڄو، لوگ آہدن، یار بدعت تے نعوذ باللہ شرک ہے۔ کملا، قبر والا سلام دا جواب ݙیندے۔ کیا بات ہے، کیا بات۔ حضور فرمائے، سلام جݙݨ جیندے کوں ملو دعا ݙیو، جݙݨ کوئی مر ونڄے ول وی دعا ݙیو۔ السلام علیکم دعا ہے۔ بے شک۔ تیݙی سلامتی ہووے، تیݙے تے رحمت ہووے، ول مرݨ والے کوں اکھیندے رشتہ ترٹ نہیں ویندا، بندہ مک نہیں ویندا قبر اچ ونڄݨ نال۔ سمجھدے پئے وے؟ پر خیال کرے، حضور دے ݙو غلام ہن۔ بابا مرݨ لڳے، اوں آکھیا ٻانہاں 100 آزاد کرے۔ ہک تاں ونڈایا، ہک اڑ ڳیا۔ اوں آکھیا پتہ ویندے نہیں ویندا ثواب۔ اوں آکھیا، اے بابا آکھ ڳئے، وصیت جائز ہے، بابا آکھے تے جائز ہے، جیڑھا کجھ آکھے کریندے۔ توں ونڈا۔ اوں آکھیا، میں تاں ونڈیساں جو اللہ دا نبی آکھ ݙے۔ ݙوہیں بھرا میݙے پاک بارگاہ دی، حضور دی بارگاہ وچ آ ڳئے۔ آہدن، سوہݨا، میں 50 ونڈائے، اے اڑیا کھڑے۔ آہدے، کوئی کندھ دی وتھی ہے، کوئی ملک دی وتھی ہے، تے عالم دی وتھی ہے، او ٻیا عالم ہے، ٻیا عالم ہے، ثواب ویندے نہیں ویندا۔ میݙے مٹھے نبی جیڑھا کجھ فرمائے، میں تہاکوں او سݨوینداں۔ حضور فرمائے، لو کان مسلما، سبحان اللہ۔ اے مرݨ والا مسلمان ہے، فاعتقتم عنہ او حججتم عنہ او صدقتم عنہ بلغہ ذلک۔ اوندے پچھوں صدقہ وی کر سڳدے وے، اوندے پچھوں ٻانہے آزاد کر سڳدے وے، اوندے ناں دا حاجی۔ بے شک۔ سبحان اللہ۔ حضور فرمائے، اوندے ناں دا حاجی۔ ہاں، اللہ تیکوں میکوں توفیق ݙیوے۔ اوئے اللہ دی قسم، میݙے مٹھے نبی فرمائے، جݙݨ مغرب دی نماز دے بعد ݙو رکعتاں نماز نفل میݙی امت کیتے پڑھیا کر۔ سبحان اللہ۔ ساݙے کول اوابین چھٹ ڳئے، نماز چھٹ ڳئی۔ اے اوابین دے بعد دی ڳالھ ہے، پر اللہ توفیق ݙیوے، اللہ توفیق ݙیوے۔ جیڑھی توں نماز پڑھدے، میݙے پاک محبوب فرمائے، جیڑھا نفلی ہے نے نماز نہیں، اے اضافی نماز ہے۔ قیامت والے جیڑھے میں اللہ کولوں بخشویساں، جیندے فرضاں وچ کمی ہوسی ہے، نفلی اوندے وچ فرضاں وچ ݙیویساں۔ کیا بات، کیا بات۔ جیڑھا چار سنتاں پڑھدا ہے، ݙو نفلی پڑھدا ہے، جمعے دے بعد پڑھدا ہے، پچھے پڑھدا ہے، اصل نماز فرض، اڳوں فرض ہے۔ اے جیڑھے سنتاں نفلیں ساݙے نبی سئیں دی عادت ہے، ساݙے نبی سئیں جیویں کیتے ہکوں سنت آہدے۔ جیڑھے کجھ حضور کیتے ہکوں سنت آہدے۔ جیڑھے کجھ حضور نہیں کیتے ہکوں سنت نہیں آہدے۔ کئی جیڑھے حضور نماز چھوڑ ݙتی ہے سنتاں، ہکوں غیر مؤکد آہدے، بھئی ہکوں سنتاں کہیں ویلے پڑھو، کہیں ویلے نہ پڑھو۔ ایویں عصر دے سنتاں غیر مؤکد ہے۔ حضور کݙاہیں پڑھن، کݙاہیں نہیں پڑھن۔ کیا بات۔ درود شریف پڑھو حضور دی ذات تے۔ جیڑھی میں ڳالھ کریندا پیا نا، جنگ بدر آئی، حضور علیہ الصلوٰۃ والسلام پاک ابوبکر صدیق سئیں پاک کوں سݙے۔ فرمائے نے، ابوبکر آ، اے ساݙے دشمن ہن، مر ڳن، جیڑھے قیدی بݨین، انہاں دے نال کیا سلوک کروں؟ انہاں کوں ڈھکوں، چھوڑوں، ماروں؟ میݙا پاک ابوبکر رحیم جو ہا، نرم جو ہا، حلیم جو ہا، آہدے، یا رسول اللہ، انہاں کوں کجھ نہ آکھو، ول وی ساݙے سکے ہن، کٹھے کھیݙدے ریہے ہیں، کٹھے پلدے۔ کیا بات۔ ہکے شہر دے لوگ ہیں، کریما کرم فرما، فدیہ گھندا ونڄ۔ انہاں کول پیسے منگدا ونڄ، انہاں کوں چھڑیندا ونڄ۔ اڳوں حضور فرمائے، اچھا۔ ابوبکر تیݙی ڳالھ سݨ گھدی۔ فرمائے نے، توں ہٹ۔ عمر پاک آئے، عمر آ، توں ݙسا انہاں نال کیڑھا سلوک کروں؟ عمر جرار ہئی۔ ڳالھ سمجھدے پئے وے؟ عمر او جوان ہے، میݙے مٹھے نبی فرمائے، میݙے بعد نبوت ہووے ہا تاں عمر نبی۔ بے شک۔ سمجھ آئی ہے؟ کیا بات۔ میݙے بعد نبوت دا دروازہ بند تھی۔ بے شک۔ جے ہووے ہا تاں عمر نبی۔ بے شک۔ پر سݨو، خدا دی قسم مسلمانو، او عمر ایویں مائی اڳوں ویندی پئی ہئی، اڑی ہے، اڳوں گھیو چئی ودی ہئی، وٹیج پئے، رووݨ کھڑ ڳئی ہے۔ اڳوں میݙا پاک عمر نالوں لنگھے، فرمائے نے، اماں کائیں ماری؟ اوں آکھے، کہیں نی ماریا، نصیب کوں کھڑی روندی ہاں۔ گھیو تھوڑا تھوڑا کٹھا کریندی رہی ہاں۔ میں آکھے بازار وچ ویساں، ٻالاں دے سودے گھنساں، کپڑے گھنساں، ڈٹھی ہاں، گھیو وٹیج ڳئے۔ فرمائے نے، عمر دی خلافت ہووے، اڳوں زمین گھیو پی۔ کیا بات۔ یا رسول۔ سمجھ آندی پئی ہے؟ سبحان اللہ۔ عمر آکھے، سوہݨا، انہاں کوئی ساݙے نال تھوڑے ظلم کیتے، ساݙے وسدے گھر ہن، چھڑوا چھوڑے نے، مکہ چھڑوا چھوڑے نے۔ ڳالھ سمجھدے پئے وے؟ ساݙے ٻال ہن، ساݙے مکان پچھاں رہ ڳئے، ساݙا جائیداداں مکے رل ڳئے، اساں مدینے چھڑے کپڑے گھن کے آئے ہیں۔ انہاں کوئی ساݙے نال تھوڑے ظلم نہیں کیتے۔ مہربانی فرما، میݙی عدالت ہے، میݙے ہتھ تلوار چا ݙے، میں انہاں دا گردن۔ کیا بات۔ او فیصلہ سݨی ٻیٹھے وے نا، ابوبکر سئیں دا ہی۔ اے وی سݨی ٻیٹھے وے، عمر پاک دا فیصلہ اے ہا۔ حضور ݙوہاں دا فیصلہ سݨ گھدے، سݨ کے فرمائے نے، کھڑ ونڄو، میں دعا منگداں اللہ۔ حضور ایویں رحمت والے ہتھ چائن۔ اللہ، میݙا ابوبکر وی آہدے، عمر وی آہدے، میݙے یار ہن، میݙے وݙے وزیر ہن۔ مولا، میں کیا کراں؟ اللہ فرمایا، عمر، او میݙا محبوبا، ونڄ جبریل آ، میݙے محبوب کوں آکھ، جیڑھا عمر دا فیصلہ ہے، میݙے اوہو۔ کیا بات، کیا بات۔ جیڑھا عمر دا فیصلہ ہے، میݙا ہی اوہو فیصلہ ہے۔ جبریل ایویں آئے، حضور کوں سلام کیتس۔ آہدے، سوہݨا، اللہ سلام ہی ݙیندا پئے۔ آہدا پئے، جیڑھا عمر دا فیصلہ ہے، میݙا ہی اوہو فیصلہ ہے۔ ایویں حضور تلے منہ کیتے چپ کر کے ٻیٹھے رہن۔ جبریل ول ول ڳئے۔ اللہ فرمائے، ݙے آئیں پیغام؟ سئیں پچا آیاں۔ ول محبوب کیا آکھے؟ جیڑھے حضور کئی ڳالھ نہیں آکھی، چپ کر کے ٻیٹھے رہ ڳئے۔ میݙے مٹھے رب فرمائے، جبریل آ ول ونڄ۔ ول ونڄ میݙے محبوب کول پچھ، تیݙی کیا رضا ہے؟ توں کیا چاہندیں؟ میکوں ول ݙس۔ اڳوں ول جبریل ول آئے، آہدے، یا رسول اللہ، رب بھیڄے، تہاݙی کیا رضا ہے؟ آپ فرمائے نے، او جبریل آ، عمر دا فیصلہ ہی حق ہے، پر میکوں پسند فیصلہ ابوبکر دا ہے۔ سبحان اللہ۔ میکوں فیصلہ ابوبکر دا ہے۔ اوں ویلے میݙے پاک رب فرمائے، جیڑھی شے تیکوں پسند ہے، ساکوں اوہا پسند ہے۔ اللہ کرے نبی سئیں دے غلام بݨ پئوں۔ میݙے مٹھے نبی فرمایا، میݙا امتی، میݙا غلام قبر اچ ونڄے، اللہ شان ݙیندے، مقام ݙیندے، او نبی دے غلام دی ڳالھ پئی ہے، ڳالھ سمجھیندے پئے ہیوے۔ حضور دے مرݨا ہر کہیں ہے، پر موت او ہے نبی دے غلام کیتے تحفہ لقائے یار دا ذریعہ ہے، نبی دا دیدار تھیندے۔ حضور دا دیدار تھیندے۔ پر ہر حال میں سݨو، درود شریف پڑھے، میں سارے درود پڑھو۔ ٹائم نہیں۔ چوکھا ٹائم ہے سائیں۔ سݨو، مر ونڄݨے۔ ہے مرضی میݙے مالک دی، جے جے بار چواوے، ریت رلاوے۔ ݙر اوندی ذات کوں۔ ہے مرضی او میݙے مالک دی، میاں جے جے بار چواوے، ریت رلاوے۔ اوئے کہیں کوں سیج تے کہیں کوں سولی، کہیں کوں کھوہ سٹواوے، قید کر۔ کہیں کوں ݙیوے تخت مصر دا، نوری تاج پواوے، ناز مناوے۔ آکھو شاہ کوں گداگر جوڑے، در در بھیک منگاوے، کون اللہ۔ سبحان اللہ۔ ݙر، ݙر اوندی ذات کولوں۔ متاں مارے ونڄے کہیں بات کولوں۔ خدا دی قسم۔ مصر دا بادشاہ ہے یوسف۔ شاہی کول ہے، غلام نال ہن۔ جݙݨ بابے دی یاد آوے، ول گھوڑے تے چڑھ کے جنگل آوے ہا۔ گھوڑا ٻدھ کے سر سجدے وچ پاوے ہا۔ درود شریف پڑھو، حضور دی ذات تے۔ اڳاں، اڳاں۔ درود پاک پڑھو۔ سبحان اللہ۔ سر سجدے وچ پاوے ہا، ول رو رو کے رب دے اڳوں دعا منگے ہا، اللہ بابے کیتے مونجھ ہئی اے، شاہی ݙتی ہئی، ہر شے ݙتی ہئی، پر بابا دل توں نی لاہندا۔ آکھو ایویں مونجھ جو آوے ہا، ول رو رو کے سجدے وچ نیر وہاوے ہا، ول او جو رووے ہا، سارا جنگل نیر وہاوے ہا، درخت وی رووے۔ اٹھوال نالوں لنگھے کنعان دا، اوں ݙٹھے سوہݨا جوان اے، پردے وچ وے روندا پئے، جنگل دے آکھو درخت وی روندے کھڑن، اوں جو اٹھ کھڑایا، اٹھ وی رووݨا شروع کر۔ جانور وی روندن۔ ڳل سمجھدے پئے؟ میݙے مٹھے نبی فرمائے، مومن دی جݙاں روح قبض تھیندی ہے نا، جتھاں عبادت کریندے، او جا روندی ہے، مصلیٰ روندی ہے۔ کیا بات۔ جتھوں دے عمل لنگھدے نو، دروازہ روندے۔ آہدن، مولا، او نیکی کریندا، ذکر کریندا ہا، ساݙے اتے ٻہہ کے مصلیٰ روندے۔ ڳل سمجھدے پئے وے؟ اللہ تیکوں نمازی بݨاوے۔ جیڑھے ویلے آکھو جوان رنے، اٹھوال کھڑ ڳئے۔ پتہ انہاں کوں ہوندے جنہاں دے سڄݨ ٹر ویندن۔ دعا منگ، اللہ نکھڑیندا ہی ہے، اوندا قانون ہے۔ جیڑھے سینے تے لیٹدے رہندن، آکھو جیڑھے سینے تے وچھڑدے ہی رہندن، نکھڑدے ہی رہندن۔ اے اوندی مرضی، اوندا قانون ہے۔ جتھاں محبت تے پیار زیادہ ہوندے، اتھاں آکھو پیار امتحان ہی زیادہ۔ جیڑھا نمازی ہوندے، سر اچ درد ہوندے پوندے نماز۔ جیڑھا نماز پڑھدے، جیڑھا تہجد پڑھدے، ول بیمار ہی او تھیندے۔ اللہ قبول فرماوے۔ رنے ݙاڈھا، ڳل سمجھے نا؟ اٹھوال ݙٹھے جلے سر تے چاتے تائی ہو۔ سجدے چوں سر چاتے، اٹھوال آکھیو، یار کون ہے؟ ایݙے وچ تیݙا درد ہے جو جنگل ہی روندا کھڑے۔ خانداد پوترا اتھاں رحیم یار خان دے نال جیڑھی دربار ہے نا، سمے سٹے، کیا ناں ہے، کیا سݙیندے؟ مخدوم الدین سیرانی رحمت اللہ، اوندے باغ وچ جو ڳئے نا، ایویں اللہ اللہ جو کیتی نا، سارے درخت اللہ اللہ۔ کیا بات۔ مالی بھڄدا آئے، او خان دا پوترے دا باغ، اوں آکھیا سوہݨا کوئی بندہ آیا ٻیٹھے، اوں جو اللہ کیتی، سارا باغ اللہ اللہ کھڑا کرے۔ کیا بات۔ ہنے خان دا پوترا، اوں ݙٹھے، عبادت کریندا ٻیٹھا، اوں آکھیا سوہݨا مہربانی کیتی وے، میݙی دعوت قبول کرو۔ گھر گھن آئے، روٹی کھوائی اس، جݙݨ آپ ٹرݨ لڳے، فرمائے نے کݙاہیں اوکھی بݨی تاں ول فقیر کوں سݙے۔ آپ چلے ڳئے، کئی ݙیہاڑے دے بعد، کئی سال دے بعد اوندی دھی فوت تھی ڳئی، اوندا چہرہ تبدیل تھی ڳیا، ݙاڈھا رنا، کجھ امیر ترین آدمی ہا۔ دھی دا چہرہ ٻئی طرح تھی ڳئے، نہ کہیں کوں ݙکھاوݨ دا، نہ کہیں کوں سݙݨ دا۔ ایندے کول کوئی ٻئی مصیبت دی بݨسی۔ ایویں جوان لڳا ڳئے، مسیت اچ وضو کیتس، ݙو نفلی پڑھ کے آہدے، او محکم دین سیرانیا، آکھ ڳیا ہاویں۔ اڄ میݙی دھی دا چہرہ ٻئی طرح تھی ڳئے۔ جوان ول سݙ مارے، ول سݙ مارے، تریجھے سݙ تے آپ فرمائے نے، اوئے سر سجدے وچوں چا، اساں چہرہ ہی بݨائی ویندے ہیں، تیݙی دھی دی بخشش دی دعا ہی۔ کیا بات۔ یا رسول۔ درخت آکھوس۔ درخت میں آکھیا اللہ اللہ کریندن۔ اے تاں ساوے درخت ہن۔ میݙے مٹھے نبی دے جلے منبر بݨیا نا، تے حضور سکا دھوڑ چوا کے ٻاہروں جو سٹیا، او ایویں رنا جیویں ٻال۔ میݙے پاک محبوب فرمایا، علی ݙیکھ ہاں کوئی ٻال روندے۔ علی پاک ٻاہروں مسیت تے آوے تاں او دھوڑ پیا روندا سکا۔ کیا بات۔ علی سئیں ول۔ حضور فرمائے، کون روندے؟ فرمایا نے، سوہݨا جیڑھا منبر تہاݙا سکا دھوڑ ٻاہر سٹے وے، اوہو پیا روندے۔ میݙے مٹھے نبی رحمت للعالمین منبر چھوڑ ݙتے۔ فرمائے نے، ہا تاں ساݙی نسبت۔ کیا بات۔ اڳوں حضور ول اتھائیں ٹردے آئن، آئن ول اوندے اتے ہتھ رکھے نے جیویں ٻال تے ہتھ رکھے۔ فرمائے نے، وے نہ رو۔ اوں آکھیا، سوہݨا تیݙا وچھوڑا برداشت نہیں تھیندا۔ آپ فرمائے نے، میں دعا منگداں، اللہ تیکوں ساوا تے ہرا کریسی، میݙی امت تیݙے پھل کھاسی۔ اوں آکھیا، سوہݨا ٹھیک ہے، ول وی میکوں قبول کائنی۔ حضور فرمائے، چلو میں دعا منگداں، تیکوں جنت وچ اللہ تعالیٰ چوا کے لیساں۔ آپ فرمائے نے، ٹھیک ہے، جنت دی سر اکھیں تے، پر تیݙا وچھوڑا قبول کائنی۔ میݙے مٹھے نبی چوایا، منبر دے تلے دفن کروایا، ول اتھائیں آکھو ستون بݨوایا۔ ہݨ حاجی ویندن ہوں ستون کوں تھٻیاں ونڄ بھریندن۔ کیا بات۔ درود شریف پڑھ، میں آہداں لکڑی وی اللہ اللہ کریندن۔ آکھو جݙݨ جوان یوسف رنے، سارا آکھو جنگل رنے۔ آکھو اٹھوال پچھے اوکوں، آہدے کیوں پیا رونے؟ آہدے توں کون ہے؟ توں کتھوں دا ہے؟ آہدے یار میں کنعان ٻہنداں۔ اوئے کہ یار اتھاں ہک آکھو نبی رہندے جیندے ناں یعقوب ہے، اوکوں ڄاݨدیں؟ آہدے او تاں میݙا ہمسایہ ہے۔ آہدے کوئی حال ݙیویں؟ آہدے کوئی حال نہیں ہوندا۔ اوئے کہ کیوں؟ ڄݨے ہک پتر ہا یوسف، بھرا چا ڳئے ہن، اوکوں بگھاڑاں کھا چھوڑیا ہا۔ ول روندا روندا اکھیں ݙتی ٻیٹھے، دید ݙتی ٻیٹھے۔ جݙاں حال ݙتا نا، ݙاڈھا رنا یوسف۔ اس نا آکھیس، یار، جݙݨ کنعان ونڄیں تاں ول ایویں چلیا ونڄیں یعقوب نبی کول۔ اوکوں آکھیں چا جو ہک پردیسی مصر دے جنگل اچ روندا پیا، اوں تہاݙے سلام وی ݙتن۔ اوں آکھے، توں اللہ دا نبی ہیں، دعا چا منگ، اللہ وچھڑے ملاوے۔ اللہ وچھڑے ملاوے چا۔ اٹھوال ول آیا، اے لمبا ہویا کہ میں جلدی وچ پڑھدا۔ اڳوں ول آیا، گھر آلی آکھیا، روٹی کھا، تھکا ودیں، سفر توں آیوں۔ آکھیا، کملی، جیندے سلام چئی وداں، تیں نی ݙٹھا، میں ݙٹھے۔ جے توڑی سلام نہ پچیساں، او توڑی آرام نہ کریساں۔ ایویں اٹھوال اپݨے گھر کولوں ٹرے۔ یعقوب نبی جیڑھے حجرے وچ ٻہندا ہا، آکھو ہوندے وچوں اٹھی کے دروازے وچ آ ڳئے۔ لوکاں ݙٹھے، آکھو دھیاں ݙٹھے، پتراں ݙٹھے، پوترے ݙوہترے ڈھیر سارے ہن۔ انہاں ݙٹھے بابا ٻاہر آیا کھڑے۔ آپ فرمائے نے، ابا کیوں آیا کھڑے؟ اڳے کݙاہیں ٻاہر نہیں آیا۔ اوں آکھیا، اڄ میکوں یوسف دی خوشبو کھڑی آندی ہے۔ اڄ خوشبو کھڑی آندی ہے۔ انہاں آکھیا، ابا، 40 سال تھی ڳئن، اڄاں تیکوں یوسف نہیں بھلیا۔ قال انما اشکو بثی وحزنی۔ اڄاں توں ہوندا ہوندا او تاں مک ڳیا، 40 سال گزر ڳئے۔ آہدے یار، میں اڳے کݙاہیں آکھے تاں اڄ خوشبو آئی ہے تاں دعا منگ، اللہ کرے کہیں نیک دے کول۔ کہیں مزار تے ونڄو نا، جیلے ونڄو ویلے طبیعت ٻئی ہوندی ہے، جیلے ولو اللہ نمازی بݨاوے، جیلے وضو کر کے نماز پڑھݨ ونڄو نا، طبیعت ٻیا سکون ہوندے، جیلے ولو ول ٻیا ہولا۔ گناہ کر ویندے، ڳل سمجھدے پئے وے، بندہ ہولا تھی ویندے۔ میݙے مٹھے نبی ہک واری وے، ہک صحابی کوں آکھے، جیندے بوہے تے نہر وہے تے پنج دفعہ اوندے وچ غسل کرے، اوندے تے میل راہسی؟ انہاں آکھیا، سوہݨا، کائنا راہسی۔ فرمائے نے، جیڑھا پنجے نمازاں چا پڑھے، او وی ایویں پاک تھی ویسی جیویں پنج دفعہ غسل کیتی۔ ٻئی واری ہک جا حضور نے ایویں درخت کوں، سیالا ہا، حضور ایویں پکڑ کے جھٹکے، درخت توں پتر کرے۔ اوں آکھیا، جݙاں نمازی نماز پڑھ تے گناہ ایویں کردے جیویں درخت تے پتر کرے۔ اللہ نمازی بݨاویں، بے نماز کوں دھی نہ ݙیویں، نہ پتر منگاویں۔ اوں پاسے بے نمازی رستے ٹکر ونڄی، توں منہ چا پھیریں ٻئے پاسے۔ اوئے بے نمازی رستے نہ وی ٹکری، گھر آ ونڈی تپاسے۔ بے نماز کنوں ہے کتا وی چنڳا، جیکوں سائیں دی قدر شرم۔ اللہ اکبر، اللہ۔ یعقوب نبی ٻاہر آئے، جے توڑی اٹھوال آ ڳئے۔ اوں آکھیا، سوہݨا، تہاݙے سلام چائی وداں، کتھوں دن؟ ڄݨے مصر دے جنگل ہک جوان پیا روندا ہا، اوں میکوں تہاݙے سلام ہی ݙے چھوڑین۔ اوں آکھیا، دعا منگ، اللہ دا نبی ایں۔ آکھو، اوں ویلے میݙا یعقوب نبی ݙاڈھا رنے، ایویں رو کے دعا تے ہتھ کھڑے کیتس۔ آہدے، وے مالکا، میݙا پتر ݙاڈھا مچھیج ڳئے۔ ہݨ تاں کرم کریں ہا، ہݨ تاں ساݙا میل ملاویں ہا۔ مسلمانو، جݙݨ اے ڳالھ نبی دعا منگی ہے، میݙے رب فرمائے، او جبریلا، یوسف جیڑھی اڄ، آکھو یعقوب نبی جیڑھی دعا پیا منگدے، تے اڄ یوسف قبر وچ ہووے ہا، میں اٹھا کے ایکوں ملاواں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اٹھا کے وی میکوں ݙسیسو چا۔ دیر نہ کرنا حاجی، توڑ دے، اتنی دیر کوئی آ ڳیا۔ میں تاں واقعی لمبا چائی ٻیٹھا، میں پچھدا ٻیٹھاں والے میکوں روک ݙین۔ ہیں؟ اتنی دیر تاں ات ونڄ کھڑے۔ سامان چاوݨ ڳئے ودن نال ہی تساں دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرا رسول جیڑھا ہے، او ختم تھی ہے۔ سݨو۔ میں کیا کراں، جیویں آکھو۔ شاہ صاحب، توں پڑھ۔ اف نہ کرے۔ زکریا دے تن پاک اتے ظالم چھکے ہن ارے۔ اف نہ کرے۔ ایوب نبی دے بدن اچ پئے ڳئے کیڑے، ٻیٹھا چݨ چݨ کے دھرے، اف نہ کرے۔ میݙے پیر حسین دا سر ہا خنجر تلے، ول قرآن کوں پڑھے، اف نہ۔ اللہ ساکوں حسینی بݨاوے، اللہ اپݨی آل دی محبت عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ سارے درود پاک پڑھو۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلام علیک یا حبیب اللہ۔ زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ محبت کملی والے سے وہ جذبہ ہے، سنو لوگو۔ محبت کملی والے سے وہ جذبہ ہے، سنو لوگو۔ یہ جس من میں سما جائے، وہ من میلا نہیں